لك مريتي ام جهالي، خيرك حبيبتي؟ بردانه يما يا روحي، تعالي دفيك. اجاك الشتاء وبدت هاي السوالف التعبانة مال المراهقين، مال حبيبي بردانه تعالي دفيك. انت شو تدفيها؟ انهجم بيتك وفلك طرك ان شاء الله. صابع اشتارته بطانيه من نمر، انت دفي نفسك وبعدين دفيها. زين هاي شلون راح تصدق انه انت راح تدفيها عن طريق الصوت؟ انت شنو تنين؟ خلوا الشتاء يعدي على خير. هو الشتاء بالعراق كله تفلتين، ومرة واحدة صارت ثلج وخبصت امه محمد. لو نتدفى كل احنا سوا، لو نبرد كل احنا سوا. bye. غريب. هلا يا رمانة، هلا يا رمانة، الحلوة زعلانة، حلوة زعلانة، مين يراضيها؟ أنا راضيها، مين يراضيها؟ هلا. أنا راضيها. هلا هلا. حلوة. زعلانة، الحلوة زعلانة. ان ما صرت اكبر makeup artist في الديرة، والسنة الجاية انزل كتاب نطري. ان ما كتبت على الكتاب كيف تعلمين طرق المكياج، اللي نزلوا احسن مني. حلوة البنات. هلا. تنعاد عليك السنة هذه. وشو؟ تنعاد عليك السنة هذه. تنعاد عليك لحالك، هذه السنة كلها ما بيها. ليه؟ وجع. الو. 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 وجع، وين انت؟ سوق. والله يطيح حظك وحظ السوق، مال السوق هذا اليوم. ها. تعالي بابا، تعالي تعالي، يلا راح يهجمون ليه؟ العراق هجم، الله هناك. محمد. ها. ايش بيك؟ وش بابا، تعالي عدتي هناك ما تجيش. ها. زربه. شنو؟ زربه زربه بقصتك. شنو؟ اقول لك زربه زربه بقصتك مال مصري زربه. شنو؟ إيه. اقول لك زربه زربه بقصتك. ها. ها ها، قبل رصيد ها. لا كيف جاي جاني، يلا مع السلامة. يلا تعالي، لا تظلي هناك بالسوق عندك. باعي. ها. ام عمر تقول جيبي لي خضرة 250 وانا اعطيك. شنو؟ خضرة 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 ب 200. When your best friend has a cute laugh, just laugh for me. No, her laugh is like, mine's like. نور نور نور. طريقة كلامي نوع من أنواع الأنوثة، الدلع اللي لازم تتحلى فيها كل امرأة. منو قلب خالتك؟ منو حبيب خالتك؟ ايش قد بتحب خالتك؟ اقول والله احبك، والله احبك، واذا انا كذاب كون هسه الله يطقني بخشبك. يعني انت حاب مرة واحدة بهاي حياتك كده؟ اي مرة واحدة ابد. ما جربت مرة تحب وحدة ثانية صاحب؟ ابد. ابد؟ ما شاء الله عليك، والله مبين عليك قوته. اي والله كل اي والله. يا اخي الزوج العراقي ايش قد مؤدب، حتى من يريد يغلط على زوجته الا يستأذن. تريدين انا عن والديك هسه؟ لا حبيبي، خليه على باشر. لو اني اخذك لو الله ياخذك، اللي ببالي حياتي اموتش فدوة. تحية خاصة للتوك توك. تعال ضلعي تعال، ماكو احد فوت. شنو هذا البيت؟ شنو هذا يا الله؟ اقول لك ضلعي، شنو هذا القلوب مالكم؟ ضواك ليش قوي؟ شبيك رحمة دينك؟ هو قلوب ب1000 دينار، هاي شبيك معود؟ اقول لك ضلعي، شنو هالتلفزيون مالكم؟ شنو هالدقة؟ شنو هالوضوح؟ شنو هالصوت؟ لا يا الكعبة، قوم اطلع برا، قوم اطلع برا، ما صوتك صوت جابك على البيت. صاحبك من يتشفص باوعوا لك راح نطب لي الفاتحة، حلقك ما اريدك تفكه، ما اريد شفصات. لا يا معود، صدق كذب، الله اللي يستر. امشي. رحم الله من قرأ سورة الفاتحة. بسم الله الرحمن الرحيم. اشو ما تقرأ الفاتحة؟ الفاتحة اقراها للمرحوم. زين ايش يستفاد؟ هو مات بعد الرجال. بعدين انا ما اعرفه، ليش اقرا له؟ استغفر الله الهي، انا اعرفه، اقرا الفاتحة للرجال. الله يرحم ابوك، كان خوش انسان، انسان راقي وطيب. ابو حسين هو المرحوم، شو اسمه؟ يا رب دخيلك، ايش راح يحكي؟ مشعل اسمه، مشعل. خطيه، الحمد لله ما شفص. عاد طفيتوه من مات لو عفتوه مشتعل؟ من تحب وحده مخبله. اقول لك اسمعني، انا اليوم راح اتزوج وبعدني لا محضرة لا بدله العرس ولا عازمة صديقاتي. يعني انخطبتي واليوم عرسك وانا حبيبك اخر من يعلم. والله يا عمري حالي من حالك، اليوم يلا دريت. خالتي رادت مي فجبت لها مي، شربت وقالت يوم عرسك، بس ما قالت بيا الساعة. راح تخبلني هاي البنية، راح تخبلني. يوم عرسك معناها جاي تدعي لك، مو معناتها اليوم عرسك. لا هي قالت اليوم. ها لا تخلى اروح. وين مولي؟ اجيب مي لخالتك. هو وجه لو مغسله. تعال وين؟ زعل هالطفل هذا. يلا راح تفوتني الزفه يا داده. كل ما اخلي بوطي بالثلاجة يشرب ما كنت شافط مال البيبسي كل حسين اعطيني قطع يا حسين. يا بابا انت 24 ساعة تشرب بيبسي وبالطلب قطعية ما اشرب، هذا ضلع اشرب. اشرب وادعي لي عمري. غالي. اشرب وادعي لي. لا حسين مو شقة. راح اسوي. مو شقة. اسم الله يما فاطمة الزهرة، اسم الله اسم الله عيني. حياكم الله بالخير. انا ما اقعد هنا وما اشرب شايكم اذا ما تطون بيتكم لبني. احنا جايين من الباب نريد نخطب بيتكم عرنوصه. اي والله لبني هذا حسيون تطونها. مرحبا ابو حيدر، تفضل استريح تستريح اشرب شاي. شلون؟ مع الاسف عليك كان من الباب نطبتنا ما يصير هالحكي والله العظيم. تفضل استريح اقعد يلا. شلون؟ عمي مساكم الله بالخير، وسولف لي الحاضر والحسين. كفي لك العباس تاخذ بنتي منا وتروح. الحاضر والغايب 15 مليون مضروبة كامل. العفو شو اسمه بيها ضمان سنتين، تاخذها تروح تقلب وترجعها. شنو سيارة هي؟ شو اسمه كفي لك العباس خوش. كنا يم جوارنكم ذولي لبسهم كم 10 ب10. ادري ايش ماخذ كامارو؟ اني كامارو ماخذ 15 ب15 بسرعة زاودت عمي. حتى بتكم خلي ياخذوني، حتى لو بشيس نبق اطلع، والله بشيس نبق اطلع. تردون بقلاوه؟ طيبة والله. يعني ليش عيش؟ ولك عمرها 10 سنوات ومنزلة منشور حبيبها خاينها، وانا من كنت بعمرها عبالي الزواج المبكر من الصبح. زين لا تضوجوا والله ما البس شعري خرا. حبايبي حسن، لا حبايبي والله اذا حلو قولي لي فخريص. فدوى اروح لكم، لا تقولون انت حكي بعد افتكرت هذا بعد حلو. طالع كأنك ازبري. حبيبي هاي يا عمري. اي والله قاعد بالشركة. لا بس يعني دي البنجلاديش شوية دي قلت لهم بالسيارة مالتي. ها بس كابتن بس glass قهوة اذا ممكن. اي قهوة حلوة كون. لا ذول الخدام اللي بالشركة شوية عندي انا خدام بنجلاديش بالشركة وصيته على قهوة. اي يا عمري، اي يا عمري. يا شركات يا بنجلاديش احنا مو بالشغل. حبايب قلبي راح اغني وسمعوا صوتي وقيموه من 100، ويعني سلطنوا وخلوا السماعات ويش سلطنوا اريدكم. حبيت وحده وقمت افكر بالزواج، الثار هذا الحب يطرح زواج، تدرين لو ما تدرين اشعل لك الخصول ماشى، قلت لك والسلام. السلام عليكم. عليكم السلام ورحمة الله. خالو انت بالزبالة؟ نعم تفضل. عندي واحد من جماعتي، ما تجي تاخذ مزبلتكم؟ اعذرنا والله قبطت من هاي النوعية. هل عندك الجرأة أن تقف أمام الملايين وتقول تريدين بغلاوة؟ حياتي. ها حبيبي اعطيني غدا جوعان. اي صار هسه يجيك الغدا. حاضر. فاطمة حطيني غدا جوعان. ايه هسه يجيك الغدا حمودي. ام حسوني يلا تاخر الغدا وينك؟ تعال الزم ابنك واسوي لك غدا، مو بس دابة علي. لك هي وينك؟ يلا جيب الغدا. قبل لا اخطب خبصوني، نادرة ونادرة ونخبزها عرضها. هلو، هاي شيني هاي؟ هاي شيني هاي؟ هاي شيني هاي؟ So once you look like this, you're gonna.